बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मुंगबा नंद नेशनल एमडीकेट चिप 29 नवंबर 2020 की वशो दा की चिकम द केमिस्ट्री पार्ट ते या फिजिक्स पार्ट ते या बायोलॉजी पार्ट ते या द इंग्लिश पार्ट ते दा टोलबा स्टेप बाय स्टेप को ननबा तिजा द केमिस्ट्री पोर्शन वकमा लक्षाने बिया बदसिजू इंशाल्लाह स्टेप बाय स्टेप को ची कम कल एग्जाम वर्क चाहोता हम पैदा उशी और दावस चिकन या होता हम पता हो लगी दा पहला एमसीक्यू है केमिस्ट्री पर नेशनल एमडीकेट 2020 के अल्काइल हेलाइट हैविंग सीएक्स एंड ब्रेकिंग ऑफ द शो नो दा से रे चिपयाव दा की नो दा चिक दा सीएक्स ते ठीक शो कला चिप देवानी न्यूक्लियोफाइल द बैक साइड ना अटैक कई नो दा बजोड़ई ट्रांजिशन स्टेट और पे यौ स्टेप के हम दा सीएक्स बांड मातीगी और दा सी बदी न्यूक्लियोफाइल सरा बांड जोड़ई नो दावई ची पे यौ स्टेप के हम कार्बन हेलोजन बांड ब्रेक शी और पे दगा यौ स्टेप के न्यूक्लियोफाइल और लकदा हेलोजन न्यूक्लियोफाइल ली चूंकि दा एमसीक्यू रे नो दगा न्यूक्लियोफाइल कार्य न्यूक्लियोफाइली द कार्बन सरा बांड जोड़ की पे यौ स्टेप के दाकम मैकेनिज्म ने नो SN1 के वो 2 स्टेप थी फॉरनी स्टेप के कार्बोनियम आयन जोड़ेगी पोलर साल्वेनी पर द्वेम स्टेप के वो सारा बिया न्यूक्लियोफाइल अटैच कीगी SN2 चिरे 1 स्टेप थे दा पर स्टेप के हम बॉन्ड ब्रेक कीगी और अन बॉन्ड जोड़ेगी नजम सारा ऑप्शन नंबर बी करेक्ट थे SN2 मैकेनिज्म दाशन 2 नंबर एमसीक्यू है सेकेंडरी अल्काइल हेलाइट हमारे साथ ऑप्शन बी करेक्ट है SN2 मैकेनिज्म क्योंकि SN1 में 2 स्टेप है पहले स्टेप में कार्बोनियम आयन बन जाता है कार्बोकेटाइन एंड सेकंड स्टेप में ये न्यूक्लियोफाइल कार्बोकेटाइन से अटैक होता है तो ये 2 स्टेप वाला होता है और SN2 जो है एक स्टेप है तो एक ही स्टेप में कार्बन हेलोजन बॉन्ड भी ब्रेक हो जाता है और कार्बन न्यूक्लियोफाइल बॉन्ड भी बनता है तो SN2 ऑप्शन करेक्ट है हेयर लिक्विड हेयर सेकेंडरी अल्काइल हेलाइट प्राइमरी अल्काइल हेलाइट आगत हुई ऑल प्राइमरी कार्बन सेकेंडरी और टर्शरी कार्बन पे यानी प्राइमरी कार्बन आगत हुई चाहे बल यो कार्बन ता आमा टीचनी दा प्राइमरी या आगे कार्बन चाहे यो बल ता टीची नक दा प्राइमरी कार्बन दे दा यो बल कार्बन ता टीते नो दा प्राइमरी शो दाम प्राइमरी कार्बन दे नो दा बल यो कार्बन ता अमनरे आटी टोल हाइड्रोजन दी नो दा प्राइमरी कार्बन दे सेकेंडरी कार्बन आगत हुई चाहे नोर 2 कार्बन ता टीची लगा दा कार्बन चिरे सेकेंडरी कार्बन दे दा नोर 2 ता टीचते टर्शरी आगत हुई चाहे नोर 3 कार्बन ता टीची लगा दासी तीता टर्शरी हुए हाँ जी प्राइमरी अल्काइल हेलाइट आगत हुई चिपागे के हेलोजन प्राइमरी कार्बन ता अटीची नो दा प्राइमरी अल्काइल हेलाइट दे सेकेंडरी अल्काइल हेलाइट आगत हुई चिपागे के हेलोजन सेकेंडरी कार्बन ता अटीची लगा तो गोरा टर्शरी आगत चिपागे टर्शरी ता अटीची नो जमु सलता ऑप्शन नंबर सी करेक्ट थे दाशु ठीक शो दाशाने क्वेश्चन नंबर 43 नंबर 43 RX on reaction with alcohol palm the RX चिकला दा alcohol सरा reaction हुकी नो दा बस जोड़ा लोकेट here the RX the R पर जेबान इजली के बाद इथाइल X पर जेरी के बाद ब्रोमीन प्लस अल्कोहल से रिएक्शन हुकी नो अल्कोहल दा से रिएक्शन की CH3 CH2 और OH थे नो जब ऐसे कमा ची दा OH दा H पता से कमे दा H ते मकीर कमा OL तरीके में ची न्यूक्लियोफाइल एक्शी दा बशी जमुक सरा पार्शियल पॉजिटिव पार्शियल नेगेटिव नो दा बा टेक के पदे बाने दा बती उजी नो दा जमुक से जोड़े दे अल्काइल पदे बाने जा R लिखम चुंगलता R दे सही शो दा H सी दे दा H पर दिशा टीच की HBr शो नो R शो दा O पखपल जे शो ठीक शो दी पजे हम R लिखम नो R दा विलियमसन ईथर सिंथेसिस दे सो जमन सरा ऑप्शन नंबर बी करेक्ट थे इन दी RX चिकला दा अल्कोहल से रिएक्शन होकी नो दा विलियमसन ईथर सिंथेसिस दे नो दा जमन सरा ऑप्शन नंबर बी करेक्ट थे ठीक दा बल एमसीक्यू को लोकेट हियर एमसीक्यू नंबर 4 द आयोफेक नेम ऑफ C6H5 ठीक है और CH3
whole 2. The Iofaic name is. نو دا به تاسو څه وګورئ چې کوم اپشن ته راځي. نه دا به څه کوئ، دا درې دي Iofaic. نو یو دوه درې څلور پنځه شپږ. ٹھیک شو، دا پینایل نه دی ځکه چې زموږ سره په اپشن کې پینایل نشته، هیگزانون دی، هیگزانون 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 هیگزانون. نو موږ به هلته دې نه پینایل نه جوړو. ٹھیک شو، سنګل باندې نون هیگزا هیگزا ایرینو لکه سنګل باندې، هلته ډبل باندې کیټون. دا CH3 یو CH3 دلته اٹیچ کوي، یو CH3 دلته اٹیچ کوي، پنځه هایدروجن دي، یو هایدروجن دلته، یو دلته، یو دلته اور یو دلته، پنځه شو. اوس نمبرینګ ورکوي 1 2 داسې یا داسې یو شان راځي 3 4 5 6. ٹھیک ده، نو زموږ سره راځي آپشن کریکټ کوم راځي 2 6 ډای میتایل 2 6 ډای میتایل او د دې لپاره هیگزانون 1 2 3 4 5 6 6 کاربن لپاره هیگز. دا ټول بانډونه سنگل دي نو A in E. ٹھیک شو، چې دا یو کیټانیک ګروپ پکې نه ای به ریموو شي، دې په ځای به 1 ولیکي نو هیگزانون شو. نو زموږ سره آپشن نمبر کم کریکټ دی، آپشن نمبر بی کریکټ دی. په دې کې آپشن نمبر بی از کریکټ. خو دلته به کوېسچن پیدا کیږي ځکه چې د کاربن په ټولو ور څو بانډونه دي، څلور بانډونه دي. دې کاربن څلور بانډونه پوره دي، دې کاربن څلور بانډونه پوره دي، دې کاربن څلور بانډونه پوره نه دي، یو هایدروجن ولا پکار دی. دې کاربن څلور نه دي، یو هایدروجن ولا پکار دی. دې کاربن څلور نه دي، یو هایدروجن پکار دی. دې څلور یو هایدروجن پکار دی. مطلب دا دی چې دلته هایدروجن کم دي. نو چونکه هایدروجن کم دي چې هایدروجن ورسره پوره وي نو موږ سره به بی آپشن نم کریکټ وي. نو چونکه دلته هایدروجن کم دي نو دې کې یو آپشن ام کریکټ نه دی. نو آپشن از کریکټ. کلیر شو دا خبره؟ دې کې وګورئ که دغه وی نو زموږ سره به بی آپشن کریکټ وي، خو چونکه دلته که هایدروجن سیوا وي، چونکه بس हाइड्रोजन पदी के कम दी नो पदी के जमंग सारा एक भी ऑप्शन करेक्ट नहीं है. ये नेम तो करेक्ट होता है लेकिन अगर हाइड्रोजन ज्यादा होती, लेकिन यहाँ पे हाइड्रोजन कम है लिहाजा इसमें कोई भी ऑप्शन दुरुस्त नहीं है. नो ऑप्शन इज करेक्ट इन दिस क्वेश्चन. देयर इज नो ऑप्शन करेक्ट. दे करेक्ट ऑप्शन नष्टा. नो दासरे एमसीक्यू वाला पारा बस कई पीएमसी वाला है दा एनटीएस वाला دیره بار داسې کې چې ټول څومره کاندیډیټ چې اپلای کړي کله چې ایم سی کیو غلطي د ټولو د هغې نمبر میلاویږي. نو که دا چا هر آپشن لیکلی نو د هغې لپاره دا ایم سی کیو صحیح دی، دا کریکټ ایم سی کیو دی فار ایوری ون. 45 نمبر دی وایي فینول از نون as. زموږ سره آپشن دي کاربولیک ایسڈ، کارباکزیلیک ایسڈ، کاربولیک ایسڈ، کارباکزیلیک ایسڈ. کارباکزیلیک ایسڈ آئی تھنک دلته دوه لیکلي دي. نو یاد ساتئ زموږ سره په بک کې شته چې 5% aqueous solution of phenol is called carbolic acid. کاربولیک ایسڈ څه ته وایي چې 5% پکې واټري نو هغه پینول ته وایي کاربولیک ایسڈ. 5% واټر ان پینول دا ته وایي کاربولیک ایسڈ. نو دې کې آپشن نمبر سی کریکټ دی. آپشن نمبر سی از کریکٹ هیر. ٹھیک ہے، بل ته ګورئ 46 phenol is more acidic than alcohol. دا پینول الکول نه ډېر کله ډیو ټو د فالوینګ کم ریزن دي. نو دا وګورئ پینول ته پینول چې واټر ته ور واچې نو دې نه به جوړېږي داسې پینو اکساید آین به جوړېږي. ٹھیک شو، الکوهل چې واټر ته ور واچې پروټان ورکوي د دې نه به الکا اکساید آین جوړېږي. ٹھیک ده، دواړه ایسډ دي بیکاز دا په واټر کې هایدروجن آین پروټان ورکوي. both are acid because both give hydrogen ion in water, but which one is stronger? بده کې resonating structure نشته دی. ها دې کې وګورئ دا دوه الکترون بلته راشي دا بدلته راشي. ٹھیک دی داسې دا دلته شفت شو، دا ډبل باند شو، پلس شو، دا دلته شو، دا دلته شو. ٹھیک ده، دا پکې منه کې خیر دی. بیا دا بدلته راشي
دا ور بدل تراشي بیا به داسې چیک کوي داسې مطلب دا دی په دې کې ریزونیټنګ سټرکچر کېږي د نیګیټیو چارج ډي لوکلایزیشن کېږي نو چونکې په پینو اکساید کې ریزونیټنګ سټرکچر سیواري د نیګیټیو آین ډي لوکلایزیشن پکې کېږي مطلب دا دی چې په دې کې ریزونیټنګ کنټریبیوټنګ سټرکچر سیواري کینونیکل فارم پکې سیواري په کم ایسیډ کې چې ریزونیټنګ سټرکچر سیوای کینونیکل فارم سیوای هغه به سټرانګ ایسیډ هغه کم کې چې کم یا به ویک نو چون کې دلته زموږ سره پینول کې د نیگیټیو چارج پر رنګ کې ډي لوکلایزیشن کیږي نو دې کې آپشن نمبر سی کریکټ دی ډي لوکلایزیشن اف نیگیټیو چارج ان دی رنگ ډي لوکلایزیشن اف دی نیگیټیو چارج ان دی رنگ therefore سی آپشن از کریکٹ بلے 47 The common name of the compound the compound common name sare da chikai the compound common name sare da aldehyde functional group pakere common name da para the carbon te chikam carbon ati chahata alpha hoy the alpha te chikam ati cha beta hoy da alphabetically hoy chloro aw methyl no c mak ki razi no beta chloro alpha methyl 1 2 3 प्रोपेनल्डिहाइड नो दा जमंग सरे सी नंबर ऑप्शन करेक्ट है چې په सी کې وای बीटा क्लोरो अल्फा मिथाइल प्रोपाइनल या प्रोपाइनल डिहाइड नो जमंग सरे ऑप्शन नंबर सी करेक्ट है वी हैव करेक्ट ऑप्शन इज सी ठीक था 48 48 के होय which of the following region is used to separate and purify carbonyl and non-carbonyl compound نو دا د پنجاب په کتاب کې شته خو د KP په بک کې نشته نو دا آؤٹ آف کورس کوېسچن دی او په دې کې آپشن نمبر سی کریکټ دی NaHSO4 SO3 د کاربونایل او د نان کاربونایل د سپریټ کول لپاره او د پیوریفای مطلب چې سپریټ کی جو پیوریفای شو د دې لپاره چې کوم ریجن نه NaHSO3 دی نو دا آپشن چې دی دا کې نشته په بک کې نو په کې به بک کې نشته دا آؤٹ اف کورس دی देखिए دا 49 नंबर MCQ बिल्कुल इजी دی دا ځلی کمنه ډایرکټ کومه چې تاسو ته ټیم ځای نشي secondary alcohol is the product of reduction of which carbonyl compound نو که تاسو ګورئ د ایسیټون چې دی د دې کیټون کله چې دې سره موږ ایډیشن اف هایدروجن کو ایډیشن اف هایدروجن از کالډ ریډکشن پرې کې لون پیر په دې ټیکو کې دا دلته لاړ شي دا دې سره شي دا الته لاړ شي نو دینه به جوړ شي دا CH3 CH3 او دا یو H دلته ټیک شو دا باندې الته لاړې OH نو دا شو का हाइड्रोक्सिल ग्रुप की सेकेंडरी कार्बन द सेकेंडरी अल्कोहल नो जमन सर बी नंबर ऑप्शन करेक्ट है जे सेकेंडरी अल्कोहल विल फॉर्म ए सच कंपाउंड दा शाने जमन सर बल यो एमसीक्यू ले लुकेड हियर 50 नंबर दे व्हिच of the following is strongest acid नो ऑप्शन वर कर दी ए नंबर ऑप्शन प्रोपाइनिक एसिड बी ऑप्शन फ्लोरो इथेनॉइक एसिड सी ऑप्शन ट्राई क्लोरो इथेनॉइक एसिड और डी ऑप्शन नाइट्रो इथेनोइक एसिड ने याद साथी तासु दा ट्रेन मालूम दे
چې fluoroethanoic acid به ډېر fluoroethanoic acid will be more acidic than chloroethanoic acid, chloro will be more acidic than bromo, bromo will be more acidic than iodo. ٹھیک ده که یو ټرای کلورو به ډېر اسیډیک دین ډای کلورو به ډېر اسیډیک دین مانو کلورو صرف کلورو او مانو کلورو به ډېر اسیډیک دین ایتانویک اسید. اوس خبره دا ده چې فلورو ایتانویک اسید به ډېر اسیډیک که ټرای کلورو. نو یاد ساتئ فلورو ډېر اسیډیک دی خو دا صرف کلورو وي نو بیا دا ډېر اسیډیک و، که دا ډای وي نو بیا دا ډېر اسیډیک و، خو چونکې دلته ټرای دی نو ټرای چې دی ټرای کلورو از مور اسیډیک دین ون فلورو. نو زموږ سره آپشن نمبر سی کریکټ دی په 50 نمبر کې زموږ سره آپشن نمبر سی کریکټ دی په 50 نمبر ایم سی کیو کې. ها جی بیا ورکړي hydrolysis of ethyl chloride result in the formation نو carboxylic acid. د carboxylic acid د کله چې د ethyl chloride hydrolysis وکي د ethyl chloride چې hydrolysis وکي نو دا په بوک کې بلکې شته د carboxylic چپټر کې چې د ethyl chloride hydrolysis وکي دا موږ carboxylic acid راکړي. د 52 ته ګورئ the exact reactivity order for the carboxylic acid derivative. The exact reactivity order for the carboxylic acid derivative لپاره چې دی نو اول ethyl chloride بیا anhydride بیا ایسټر دا لیکم ځکه چې دا بوک کې سیم ټو سیم موجود دی. آپشن نمبر ډي په دې کې کریکټ دی. The exact reactivity order for carboxylic acid derivative is number D. ethyl chloride anhydride بیا بسی ایسٹر. ٹھیک شو. نمبر 53 based on the physiochemical properties protein may be classified into نو دا بالکل ایزی دی simple compound or derived protein. نو دا all of the above صحیح دی. डी نمبر آپشن کریکٹ دی چې simple compound or derived protein. Based on function, thyroxine can be classified as biochemistry. A number option correct है कि hormonal protein. ठीक दा 55 चिरे दा out of course थे 55 is not present in the KP book. so दा मा प्रे हो दो बस दा नॉर्मल बस पे बल स्टेप के कोमा इंतजार का इंशाल्लाह. थैंक यू वेरी मच.